ڀورا، او پٽ ڀورا، ڀورا، اٿي پٽ. اي امان ڪوڄاڙو آهي، ننڊ به پوري ڪرڻ ڪين ٿي ڏين. او ابا، سڀاڻي پرين توهان جو نڪاح آهي ۽ ڌيء سکان به پنڊ جي گهرين ٿي رواني ٿئي. اي اما، اي ڳالهه وري چئج. اي اما، مون سمجهو ته ڏاگهي کي آر ڏيڻ لاء ٿي اتاري. اي اما، مان تڏهن به نٽايم. اي مائي، ڏسو ته سهي، پرجڻ لاء به تڪڙو ۽ ڪم لاء وري نٽائي ٿو. اي ڏڪري جا پار ته ڏسو. اي اما، چڱو چڱو، تون اڳتي سڻاء، مون کي ڪهڙو ڪم ڪرڻو آهي؟ پٽ، گهڻي ڊيگهه ته ڪونهي، پر ويهان جهڙي ڳالهه آهي. هن ڳوٺ جا ٻه ٽي ماڻهو جڙوڙ هوندا. هائو اما، هو سي هوندا. ڪين ڪا ڪاٺين جو بندوبست ڪر ۽ سيٺ گنا وکر به گهني اٿ. اي هائو اما هائو، ائين سمجهه ته هي ڪم جهڙوڪر ٿي ويو ۽ ٻي ڪا ڳالهه ڪر. هائو ابا هائو، مون کي خبر آهي. ويهان لاء ڪري هيار تون سوئيء جي پاکي مان به ٽپي ويندين. اي مان هريان ڀريان مون مٿان چتر نه ڪر. او پٽ چتر ڪين ٿي ڪريان سچي ڳالهه ٿي چوانء. اي مان چڱو چڱو مون کي پاڻي ڏي ته پي وڃي ڪاٺيون جهوري اچان. هائو ابا هائو اڀي ته گهڙي منجهه نائي ٿي اچان. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊز ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.